Assalamu alaikum, Azoul Fillaoun Matahalid. Bonjour les amis, bonjour aux abonnés, bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. جيت ندير خاوتي la vidéo هذه اليوم عندها deux volets. عندها deux volets. Le volet principal هو الخدامين. Je reviens يعني les travailleurs marocains, les travailleurs shkoupistani في بلادنا اللي يخدموا في الكحل, je précise. اللي يخدموا في الكحل qui travaillent au noir. Ça marche. هذه النقطة هذه on va revenir يعني au courant de la vidéo. قبل ما نولي لهذه النقطة كاين بعض les derniers abonnés. Les derniers abonnés, c'est-à-dire c'est des abonnés récents entre guillemets, posent des questions قالوا لي الموقف تاعك من الحراك, alors que mes anciens abonnés يشفاو على بالهم quelle est ma position, quelle a été ma position في الديبيو تاع الحراك, في الميليو تاع الحراك وفي لا فان. Ça marche. شخصيا je suis كما يقول لكم je suis homme de principe, c'est-à-dire عندي des principes fondateurs, des principes de base كأي شخص parce que كما يقول لكم ce qui fait كما يقول لكم référence ou là ce qui fait la différence entre une personnalité et une autre, il y a c'est les principes. الانسان اللي ما عندوش principe qu'il soit bien ou pas ماشي بنادم. donc نقدروا نشبهوه بالحيوان, نقدروا نقولوا انت يا حيوان ماشي بنادم. ça marche. donc mes principes انايا, mes principes ne changent pas. كي بدا الحراك ككل الجزائريين, الحراك لا باس تاعو سيتي كوا, سيتي لا للعهده الخامسه, لا للعهده الخامسه, لا باز يعني نتفاهموا قبل ما ابخي لا ايفولوي فير d'autres choses. لا للعهده الخامسه. donc on était tous d'accord je pense, malgré كاين بعض الناس اللي ما كانوش داكور. هذا الشيء كيما يقول لكم نفرغوا منه, كاع الشعب الجزائري كان داكور باللي لا للعهده الخامسه, 5 عهدات, زوج كيما يقول لكم نقدروا نقولوا زوج ولا عهده كومبليت déjà sur une chaise roulante avec des photos du président, un président absent de la scène politique internationale et de la scène politique nationale. خو سعيد والجماعه والكليكه اللي كانوا معهم يسيروا البلاد كما يحبوا. donc tout algérien impliqué, tout algérien يحب بلاده, غيور على بلاده, tout algérien sérieux et à principe était contre. هاد النقطه يعني ما نقدروش كما يقول لكم نقصروا عليها. ومن بعد دخلت لا نوسيون تاع يتنحاو كاع au courant du حراك. La notion تاع يتنحاو كاع, les anciens abonnés peuvent le confirmer. انا واش قلت لكم, درت ميم دي فيديو وين هضرت, قلت لكم هذه تاع يتنحاو كاع ما كاش منها, malgré que j'étais encore pour le حراك, c'est-à-dire le بوتفليقيزم يروح. وشفنا à un moment donné باللي بوتفليقه راح, وكيما يقول لكم la partie visible de l'iceberg راحت, بصح قعد بن صالح, قعدت الجماعه, قعدت ماشي غير هذوك اللي كانوا فيزيبل, يعني لو سيستيم بوتفليقه كان مازالو قاعد. دونك هذه تاع يتنحاو كاع درت دي فيديو وين اكسبليكي تاع يتنحاو كاع سي با بوسيبل. قلت لكم اون كوابيتاسيون كاين اللي قالوا لي لصقوها لي في au courant de يعني au courant du parcours de cette chaîne, قالوا لي نتايا راك pour période transitoire. أنا قلت لكمش période transitoire, قلت لكم une cohabitation, c'est-à-dire une passation de consigne. قلت لكم تقدر هاد لا passation de consigne ماشي période transitoire, c'est-à-dire يتنحاو كاع ونجيبوا ناس واحد اخرين, un assainissement نجيبوا ناس واحد اخرين et on part vers l'inconnu. انا كنت contre, قلت لكم une cohabitation, c'est-à-dire يقعدوا à l'époque. كان بن صالح, كان بدوي, كانت الجماعه هذيك اللي كانت تسير في les institutions de l'État civil. ça marche. كان القايد صالح اللي كان يسير في l'institution militaire, c'était كما يقول لكم la façade, parce que ما كانش وحده automatiquement on peut pas le taxer de décisionnaire à 100%. يعني il n'était pas tout seul. Une institution militaire فيها شحال من ركن. déjà la preuve اسمها قائد الاركان, كاين شحال من ركن, il y a plusieurs coins
هو كان la façade, le porte-parole وقائد الأركان. C'est-à-dire le décisionnaire final, la décision ne la prenait pas tout seul. Donc أنا واش قلت لكم à l'époque, قلت لكم puisque هاد الناس اللي كانوا à l'époque يعني que ça soit volet politique ou la côté politique ou la côté militaire حابين البلاد وما حابينش البلاد تروح الهاوية et tout, j'étais pour une période يعني une période tampon. Même quand à l'époque, même si elle dure un an et demi, on peut déborder même sur 2 ans. هاد الناس eux-mêmes, au sein de l'élite politique algérienne, عندنا قلتها لكم déjà, يشفاو les premiers abonnés, ils peuvent le confirmer. قلت لكم au sein des institutions de l'État, عندنا des gens يخدموا في les cabinets ministériels, عندنا ناس qui me roulent comme ils sont déjà dans le système, mais ça c'est des fonctionnaires. On ne peut pas les inculper ou les taxer de pourris ou la nas ou jeunes, surtout jeunes. Il y a une vision autre du monde. Des jeunes, ils خدموا في الإدارة, des hauts fonctionnaires. هذا بدوي هذاك بن صالح à l'époque la présidence, ils auraient pu ماشي faire un assainissement, c'est-à-dire يعرف كيما يقول لك الناس كيما يقول لك واحد المثل يقول لك الناس مكة أدرى كيفاش يقولوا يا ربي راح لي، يعني واحد اللي يكون يخدم dans une institution. أنا في المصلحة اللي نخدم فيها je peux vous promettre باللي نعرف celui qui ne faut rien, نعرف le planqué, نعرف كيما يقول لكم البلاطي le baratineur, نعرف اللي ما يصلح لوالو, je connais l'incompétent, نقدر je peux vous désigner. نقدر نعرفكم هذاك لو غا سيريو لو فايو, نعرفهم كاع البياع, نعرف كاع لي كوليك تاعي. هاد الناس دون لا ميم يعني عندهم لا ميم ميسيون. À l'époque بن صالح وبدوي aurait pu demander le chap, malgré que légalement la période تاعهم c'était 45 jours de période يعني après l'absence du président, كانوا قادرين يطلبوا من الشعب, قال فوالا اعطونا مهله, اعطونا وقت. Normalement c'est 45 jours. On vous demande de nous donner un petit peu plus parce que on est tous d'accord et on était d'accord de les laisser les institutions de l'État هكذايا كيما يقول لكم à l'abandon. Son guide c'est l'anarchie. L'anarchie البلاد تتخلط, c'est simple, c'est aussi simple que ça. Donc اعطونا مهله في 45 jours. Qu'est-ce qu'ils auraient pu faire? يعطيو كيما يقول لكم des lueurs d'espoir للشعب, للناس اللي كتخرج الحراكيست تاع الحراك الاول اللي مازال il est pas devenu pourri, يعني جايكم غير بالعقل. لازم تشوفوا لا فيديو هذه حتى لا فا, ماشي vous regardez 30 secondes ولا 1 minute ومن بعد tu zappes وتكتب لي ميساج. Donc ils auraient pu, هذا بدوي بن صالح, هاد الناس هادوما ملاح ولا ماشي ملاح, là n'est pas le débat. C'était des gens اللي يعرفوا الاداره الجزائريه ولا السيستم الجزائري كيفاش يمشي. ils étaient au poste. donc طلبنا منهم احنا واحد الوقت, انا شخصيا طلبت ينقيو ديجا المنظومه تاعهم اللي راه فيها هو بالضبط. قال روح قلع منا هذاك بدوي واش كان عنده في المينيستير تاعو, كانت عنده هدى فرعون ما صلحت الوالو, ولي سوبسون دو كوربسيون ولي دوسيي تقالوا منا ولي دوسيون جوستيس لي سوطاو يا ديجاج. tu nous ramènes un cadre, un haut cadre اللي كان يخدم في ان سيرفيس تاع المينيستير دي تيليكومونيكاسيون, حطوه في بلاصتها, يعني بدلوا لنا لي تيت, جيبوا لنا ناس واحد اخرين جدد pour apaiser la rue et apaiser la population. et en même temps في نفس الوقت كيما يقول لكم ماشي période de transition, شغل il travaille comment vous dire, il forme هاد الناس هادوما rapidement qui puisse prendre la fonction هذيك dans les 6 mois l'année qui suit. المشكل وين كان, سيك هذا بدوي وبن صالح والجماعه ولي مينيستر, هذوك لي مينيستر pourri اللي كاع نعرفهم اللي كانوا pourri, malgré que Bedoui ce n'est pas le plus pourri, mais il est pourri, mais ce n'est pas le pire. قعدوا كاع en place pendant 45 jours. يعني الوزاره اللي عينهم بوتفليقه كي بوزي بروبليم, ماشي بوتفليقه, سعيد بوتفليقه كي بوزي بروبليم هو اللي عينهم, يعني la tête de l'iceberg, le plus كيما يقول لكم le chef تاع لي 12 salopards هو عينهم. شكون جاب هدى فرعون, شكون جاب هذوك لي مينيس, قعدوا en place pendant 45 jours. et la rue grande, الناس la rue grande قال لك بوتفليقه وجماعه بوتفليقه وسعيد بوتفليقه لازم on veut plus les voir.
on aurait pu changer la façade. C'est-à-dire هذه هدى فرعون. خديت l'exemple de هدى فرعون, c'est juste un exemple. هذه هدى فرعون, c'est-à-dire لو كان ماشي هي ministre de télécommunications, les télécommunications algériennes يطيحوا. Non. عندها des gens sûrement في الإدارة تاعها في ليطاج وين تخدم هي في الاخر كفاء, يعني عندهم اون غروند كاليفيكاسيون, وناس نزاع خاطئ. تلقاه فونكسيونير عنده ان ابارتمون, عنده ان فيكول, عايش بيان بصح سون بلوس, ما عندوش لي زافير, ما عندوش لي انفستيسمون, ما عندوش لي زوزين, ما عندوش لي بيان ايموبيليي في الخارج. جيبوه حطوه في لافاساد كيما مدارين تجيبوه نتوما دائما جبتوا لنا. نتوما دايما تجيبوا لنا دوك, وعلى ما في هذيك لا بيريود تاع 45 ما جبتولناش ناس واحد اخرين. سا اوري بو ابيزي بوكو دو جون, جو فو برومي. انا شخصيا لو كان قلت بون فهموا الميساج تاع لا رو, allez, un petit assainissement بصح sans détruire les institutions de l'État, بصح يقعدوا بوست يجيب لنا اون ايكيب في الاداره نتاع لا بريزيدونس او فور ا ميزور جديده. قال اليوم عندنا شحال, عندنا 100 بنادم في ليكيب هذيك. بن صالح هذاك قديم في السيستم وقديم في لا بريزيدونس يعرفهم. قال بون هذا فلان روتريت, هذا فلان مشكوك فيه, هيا طبع, هذا فلان الشعب يكرهه, ديجاج. هذا اسمه, هذا سينونيم دو فول اي دو سبولياسيون, ديجاج. قال شحال نحينا 20, جبتو 20 فونكسيونير جدد, او فونكسيونير. هاي لينا هذيك يتخدم, سي اون اوزين دو او فونكسيونير. دير ما قال في الجورنال, قال لا بريزيدونس دو لا ريبوبليك ا شونجي سور 100, elle a changé 20. قال هذه اون بروميير ايتاب, نخدموا شهر منا الناس يبخانوا بوست طاك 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 بالعقل. جو سوي بيرسوادي لو كان النظام في هذاك لا بيريود هذيك كي كان الحراك ا سون ابوجي, لو كان طلب من الشعب قال يا شعب زيدوا لنا مهله, زيدوا لنا مهله, الشعب ولا فئه من الشعب, اون بارتي بالك 10-15% من الحراك 20%, لو كان دخلت لديورهم. ديجا لو كان كلمينا اللعب, حنا ما كلميناش اللعب, خلينا لا ميم شوز. او سان دو لارمي باغي. دونك قايد صالح بويسك كان يحب كان يحب الجزائر, ويهضر لنا على العماله, ويهضر لنا على الخونه, وبلي الجزائر الجديده ونحن منا, كانت يدو جايبه. il aurait pu enlever certains généraux اللي فايتين 75 80. عندنا مجموعه من الجنرالات عندهم 80 سنه, 79 80 81 82 ans مازالهم اون بوست. وعلى في هذاك الوقت قال يقعد قايد صالح. انا واش قلت لكم, جو دوموند aux anciens abonnés يكونفيرم, تكون يقعد قايد صالح واحد العام 6 mois, عام, لو طون كيفو, يقعد لو طون كيفو. المهم يعني يعطيو لنا دي سيمبوليك فورت باللي لو شونجمون اي اون مارش. لو بروبليم سي قايد صالح قعد ولي جينيرو تاعو والجماعه تاعو, يعني لي غون جينيرو الجاي قعدوا اون بوست, ما بوجاوش حابسين يستناو. قال لك حنايا اوني لا فاساد والبلاد اللي اون دونجي. والبلاد اللي اون دونجي, البلاد اللي اون دونجي باسكو لا رو غروند, باسكو nos ennemis nous attendent au virage. بصح ما تعطيش لو باطون باش يزيدوا يضربوك. قايد صالح يلوغي بو قال عندنا الويه, عندنا دي جينيرو جون جينيرو, كون جو دي جون ستادير اونتر 50 55 حتى 60 ans. قال بون في هذوك شي با انايا 200 ولا 500 جينيرو اللي كاين في الجزائر, قال رانا نحينا 200, جبنا 200 جدد, طلعناهم رتبه جينيرال ماجور, طالعين الناس طالعه جديده, جيل جديد. اكتب ما قال, دير روبورتاج لا تيليفزيون الجزائريه تفيلمي, قال باللي كاين جماعه كبيره حطيناها في تقاعد, سورتو لي نون هذوك كي سون سينونيم de كيما يقول لكم de vol, de corruption, حوايج من هذا القبيل. vous pouvez pas me dire qu'ils existent pas, la preuve هاو الشنقريحه طبع واحد 20 ريسامون في الحبس, ما كاش فيكم اللي قال لك لا هذوك الناس وعلى دخلناهم للحبس, والناس vous êtes tous d'accord باللي هذوك الفان الاخرين اللي دخلوا الحبس ils sont pourris. وعلى ما تنحاوش على ليبوك دو قايد صالح, il aurait pu يدير هكذا نحيهم. تقولوا لي لا سي دي جون كومبيتون, وين نو ما عندهم اوكين ريلاسيون مع لا كومبيتونس. انا كي خويا كي تجي وتسرق وتو ديفاليز, tu achètes des biens à l'étranger, وانت او فونكسيونير في لارمي الجيريان, سون سيتي دو نون, راكم فهمتوني شكون. كاين واحد من الجنرالات هادوما اللي هارب في الخارج, عنده عقارات في اسبانيا, في لونجلتير, في باري, في منا. انت او فونكسيونير جينيرال ماجور, كنت حاكم بوست سونسيبل, عندك عقارات ودي كونت بونكير في الخارج, يا بروبليم. هذوك الناس تعطيهم كي البوشون. كاين جنرالات جدد مصاغر عندهم شهادات عليا ويحبوا البلاد,
حب الوطن n'a rien à voir avec l'âge. J'ai l'impression que كاين فئة من الجزائريين plus t'es vieux plus تحب الوطن. Plus t'es vieux plus تصديت. Tu es rouillé, dégage. À un moment donné روح. وعلاه l'être humain وعلاه البشر جبد كيما يقول لكم لا روتريت. Il a créé la retraite parce que فايق بلي à un moment donné quelles que soient tes compétences le rendement تاعك ينقص. تولي ما تقدرش دير بزاف حوايج في la fonction que tu maîtrises. تولي عندك une certaine sagesse بصح ما تعرف دير والو. ما تقدرش دير ما تقدرش تروح للتيرا. ما تقدرش تجري. ما تقدرش كيما يقول لكم تلهب واحد لي دوسي سونسيبل اللي يطلعوا لا طونسيون ويمرضوا بنادم. دونك اون غرو j'espère que j'ai réussi à transmettre يعني هاد لو بتي ميساج. وعلاه يعني les symboliques envers la rue algérienne في هذاك لو مومون crucial وين يفالي ماشي assainissement ماشي laisser à l'abandon les institutions de l'État. انا شخصيا كنت كونتر. قلت لكم نو ماشي بيريود ترانزيتوار واش معناتها بلي تو الموند ديجاج يروحوا كاع سادير المينيستير تدخل تلقى حتى واحد لداخل من البلونطون الاخر. الناس كاع تروح. كاين ناس كانوا يقول لك كاع يروحوا لي بلونطون يروحوا لي مير يروحوا لي بريفي يروحوا او زو لانارشي. نو قلت لكم يقعدوا اون بلاس. En même temps, هما on leur donne la possibilité de ramener ناس جدد يخدموا معاهم pendant une période donnée. اليد في اليد شغل يفورميوهم une petite formation accélérée. اللي هذوك الناس اللي جابوهم هما الشعب يشوفهم. اذا ناس مقيين ونزهاء ويعجبوا الشعب يقعدوا pourquoi pas dans le futur. اذا هما الشعب يركبوا اللوش منهم plus tard, on peut se permettre une ou les deux institutions faire un assainissement. Toutes les institutions passent à la chasse d'eau. C'est pas possible. Ce n'est pas possible. Donc, j'espère qu'une partie fait le message que je veux adresser. Le Hirak, il a évolué. Le Hirak, à un moment donné, où les chef fait amin al-shab, ou fait amin مغرور بهم, ou fait amin al-umala, الخونة, chef ou بلي كيما يقول لكم لي ديسيدور الجيريان ما عطاوش كيما يقول لكم اون سامبوليك دو شونجمون. بلا شونجمون جاي قال رانا اون بلاص البلاد اللي اون دونجي فات نو كونفيونس. كيفاش نديرو فيكم كونفيونس؟ كنتو في منظومه بوتفليقه بوندون 20 ans وتزيد تقول لي زيد اعطيني مهله. نعطيك مهله كي تبروفي لي باللي فوالا راك رايح تروح اتيرم وراك تجيب ناس واحد اخرين اللي يسيروا معاك. Une fois qu'ils forment ويقدروا يسيروا ils sont capables de le faire. نعاودوا نجوزوا في انتخابات و à ce moment-là un assainissement par كيما يقول لكم la voie électorale. يعني الشعب يخير au fur et à mesure. نبدلوا الرجال السياسيين تاعنا. هذا البروسيسوس peut prendre 5 ans 6 ans. Ça marche. C'est pour ça que قاعد نقول لكم انا شخصيا maintenant تبون راهو في البوفوار نزيدوا له نعطيو له مهله يا با بروبليم. على حسب ما راني نشوف انا شخصيا يا دو شونجمون اون لير. كاين حوايج وحدين يتبدلوا. اذا صبنا بوت 5 ans ما كان والو لي ميم فونكس لي ميم زينارك او بوفوار لي ميم تيت لي ميم نو كي روفيان. لا جيرياتري يعني من السبعين وطلع الناس هادو ما يحبوش يحشموا هذيك سا سخا اوتر شوز. سي با اون ميناس كو جو مين فيغ تبون. يعني انا نقول تبون انا شخصيا كرئيس جمهوريه بقات لنا رصاصه بقات لنا اون بال في الكانون. هاد الرصاصه هادي يا تبون فو با كو تو لا غات باسكو لو بروشان حراك او بوت 5 ans اذا عاود خرج باسكو الشعب بلازي ولا الشعب يخرج بور اوتر شوز بور كرشو ولا pour parce qu'il n'arrive plus à subvenir à ses besoins, l'heure sera très très grave. Ça sera plus il y a des silmiya ou la toulif بالك في حاجه واحده اخرى. Chose que je ne souhaite pas bien sûr. Ça marche. Donc تبون est en train de faire des choses bien, très très bien. نخليوه يخدم خلاص. ومن بعد قلت لكم بون جات لا فاز ترانزيتوار هذه شكون ركب في الحراك ركبوا جماعه تاع الاخوان انفلونس توركو ايجيبسيان. ومن بعد جاو دي زيكس تاع الفيس دخلوا لداخل دخلوا لك لي ماكيست بربريست هذوك ديكستريم دروات هذوك الناس هذو راسيست. دخلت المخزن دخل داخل بالعملاء تاعو لي شان هذوك تاع دياسبورا سنايبر ميديا ومنا يعني المخزن افون واحد 20 30 شان sur internet ou sur YouTube ou Facebook dédié للحراك والجزائر. دخلت الاعداء تاعنا في اوروبا
دخلوا الصهاينه لداخل، دخلوا دي جورنو ولاو يبومبارديو الجزائر ليل نهار. انا شخصيا من تما بدا يركبني الشماغ. جو مو سوي دي لا باز تاع الحراك ايتي نوبل افي اون ميسيون نوبل، سيتادير لا للعهده الخامسه اي بور لو شونجمون. وما كولي فيري ولا يروح تنحاو كاع، لازم لو فيد سيديرال دون لي انستيتيوشن الجيريان، لارمي الجيريان تسقط. او بعد انا شخصيا بديت كيما يقول لكم بديت j'ai commencé à sentir du louche. Ou surtout dans certaines situations conflictuelles كيكون مشكل ولا نتايا عندك او صار لك حاجه ان كات فيغور نوفو في دارك، شوف شكون اللي راهو عاجبو الحال. اذا صحابك راهو عاجبهم الحال، تي زامي اللي دير فيهم ثقه وتي بروش تا فامي يقولوا لك سي بيان تي سور لا بون فوا، عرف بليك راك ريالمون سور لا بون فوا. واذا شفت جارك اللي ما يحبكش، الحاسدين تاعك اللي ما يحبوكش، وشفت لي زينمي تاعك اون جينيرال، الناس كي فول تو ميت دي باتون دون لي رو، تابلوديس et te disent bravo tu es bien. كيما يكونوا يقولوا قال لك اذا شفت وراك فوق حمار قول لهم مبروك عليك العود و tu applaudis fort، عرف بلي ان بروبليم بلي الناس ولا ce que tu es en train de faire n'est pas bien, n'est pas constructive et ne t'emmènera pas vers une réussite finale. كي شفت انا المخزن يتصفق، كي شفت لا بريس فرونسيز تصفق، كي شفت صحاب الفيس والجماعه الخوانجيه دانفلونس ترك ايجيبسيان يصفقوا، كي شفت الصهاينه يصفقوا، اي 24 ولا تصفق ولا تهضر على الحراك وتصفق اترافير son journal électronique ou à travers le journal تاعها directement. Tu dis un problème puisque راهم فرحانين بلا tournure que prend الحراك، ماشي الحراك de base, la tournure qu'il a pris au milieu de parcours. Ah, je me suis dit là il y a un problème. Donc العدو تاعك راه فرحانه ويدير في العرس ويطبل، là il y a un problème. Là il y a un problème. Je me suis dit effectivement il y a des choses qui sont cachées derrière. Donc في هذاك le moment j'ai commencé انا شخصيا نحكي على روحي à me détourner et d'autres Algériens à se détourner, malgré que mes bases politiques, mes convictions politiques et mes principes politiques sont là, ils sont toujours là. C'est-à-dire ce que je demande est toujours là. Je peux mettre mes demandes personnelles et mes rêves personnels pour mon pays en stand-by. En stand-by. رانا صابرين من 62 وحنا صابرين، نزيدو نقدروا نصبروا. C'est ce que je demande aux gens à travers cette chaîne. هذا تبون والgouvernement جديد هذايا وهذا شنقريحه sont en train apparemment, c'est pas apparemment, de promettre un réel changement. شنقريحه قال لهم في الجيش الوطني الشعبي، قالوا راح نعطيو فرصه لدي نوفو زوفيسيي سوبيريور ياخذوا الحكم. قالوا انا على تيرم نروح على روتريت. يا خويا بها وكيما يقول لكم الله يربح، يا با بروبليم، نصبر زيد تستنى. هذا هو لو سامبوليك. هذا لو ميساج كي اون تران دو نوز ادريسي تبون كيف قال لهم عهده ونروح دابخي سي دير. يا خويا حاجه مليحه. هذا لو ميساج جوري بيان فولو كو يجي في الديبيو تاع الحراك من عند القايد صالح ومن عند بن صالح على ليبوك. الناس اللي كانوا اون بلاس خلاو ils ont laissé les choses sont venues. Mais le كان عطاونا un discours كيما يقول لكم sain et un discours honnête يهضروا مع الشعب. قال يا شعب effectivement القانون الجزائري يقول باللي c'est 45 jours après la défection présidentielle، بصح نطلبوا منكم pour la stabilité du pays وباش كيما يقول لكم ما نسمحوش الاعداء تاعنا يبخل لو dessus، زيدوا لنا مهله. On va commencer à faire le travail tout doucement de nettoyage. Non, ils se sont obstinés avec nos قعدوا parce que حنا نروحوا طيح الجزائر. هاو راح بن صالح واش qu'est-ce qui a changé؟ القايد الله يرحمه qu'est-ce qui a changé؟ طاحت الجزائر ما طاحتش باسكو الحمد لله عندنا رجال واحد اخرين derrière qui sont derrière. كاين جو بوري encore وكاين رجال واحد اخرين الجزائر ما طيحش، ما تخافوش الجزائر ما طيحش. دونك السياسيين والعسكريين يسارحوا الشعب، يعني يسوا اونيت مع الشعب ويهضروا معاه ديسكور اونيت. قال هاي لا سيتواسيون، زيدوا لنا مهله. effectivement ils reconnaissent leurs erreurs. غلطنا، c'est ce qu'il est en train de dire تبون. قال لكم غلطنا، on va rectifier le tir, on va sauver ce qui va être sauvé, ce qui peut être sauvé. Il n'y a pas de problème.
ومن بعد هذيك قلت لكم زادوا لي زينمي تاعنا او فور ا ميزور، زاد التصعيد حتى ولينا نشوفوا دي زاليونس بيزار في الحراك، بربريست اكستريميست راسيست اليد في اليد مانيفيستيو مع لي زيكس تاع الفيس والجماعه تاع الاخوان. انا جو سو دي او l'alliance du كيما يقول لكم du loup avec le chaperon rouge. C'est pas possible. C'est pas possible. Je me suis dit كاين مشكل. Effectivement الناس هادو داروا des alliances راهو اجتماعات في الخارج بين des gens improbables, c'est-à-dire واحد شاد une association تاع LGBT تلقاه يدير اجتماع مع واحد اكس تاع الفيس منا في باري، متفاهمين على راس الجزائر. كي شفت هاد الصوالح انا شخصيا هاد لي شوز هادو ما ايفولوي دون لو موفي سونس، جو مو سوي روتيري شخصيا. ما وليتش نساند الحراك هذا مالغري كو الداخل جو فو برومي كو مازالت واحد 10% مساكن الناس مازال ما فهموش هاد لا سوبتيليتي ومازال مغرور بهم. سي بور سا جو فو دوموند ما تسبوهمش. كاين بزاف دي يوتيوبر الجيريان راهم يسبوا في سيغتان بيرسون اللي راهم في الحراك. هاد الناس مازال ما فاقوش. كاين اللي يفيق غابيدمون، كاين اللي فاقوا غابيدمون، كاين اللي كان متطلع على لا سيتواسيون كيما يقول لكم بوليتيك الجيريان فاق فريمون توت او ديبي. انا كيما انا شخصيا فقت او ميليو، فقت ابخي. كل واحد كيفاش، شاكان سون نيفو، شاكان سي كونيسونس دو لا بوليتيك الجيريان. بالك هاد الناس سي اون في دو لا بيداغوجي وما نسبوهمش وما نطيحولهمش، يعني ما نخسرولهمش، بالك يفون سو ريفيي، بالك يسمعوا مون ديسكور، ان ديسكور ابيزي، يسمعوا لو ديسكور تاع لي زوت يوتيوبر الجيريان، يفون دير ايفيكتيفمون كنا غالطين. يروحوا يحوسوا يقول لك تيام يهضروا على لي زاليونس هادو ما بيزار، هاد الانسان هادو ما يهضروا. قال لك باغ اكزومبل اي 24 سو ريجوي دو حراك، يروح يشوف يحوس يقول لك ايفيكتيفمون تيان كان عنده الحق هذاك الجيريان ميد. يشوف une فيديو تاع واحد اخر ان يوتيوبر الجيريان واحد اخر يقول ايفيكتيفمون يزافي ريزون. فو فير دو لا بيداغوجي، ما نتسبوش بيناتنا. جو بريسيز الجماعه هادو المغرور بهم ساكن، هاد لو بو اللي قاعد مازالهم مأمنين بالحراك دو باز، الوغ كو الحراك ا شونجي دو فاساد. لو حراك ا شونجي دو فاساد، داكوغ. هاد النقطه لازم نتفاهموها. جو ne dis pas que les deux mondes de base, c'est-à-dire la mise sur les rails de notre pays, le changement dans notre pays, on l'a abandonné. Non, loin de là. قلت لكم نعطيو مهلة نزيدو نعطيو مهلة للحكومة actuelle, l'état-major actuel, pour faire le boulot. Apparemment, Inch'Allah, بمعونة الله راهم رايحين sur le bon chemin. بالك إذا خدعونا dans 5 ans, on va s'en rendre compte de toute façon. Dans 2-3 ans, تفيق باللي ما كان والو. إذا رانا نشوفوهم راهم يخدموا والجزائر جديدة، قلت لكم باسكو كونستروير une nouvelle nation, ça prend de l'inertie. سي جيل 10 سنين مينيموم باش يبداو يبانوا لي بريميس. ماشي من اليوم يوضحها. Tu peux pas assainir par exemple un système éducatif du jour au lendemain. Tu peux pas assainir une industrie du jour au lendemain, assainir une armée du jour au lendemain. ماشي يوم ماشي تصفق كيما يقول tu cliques des doigts الحالة تتبدل. Non. دونك خوتي هذا هو يعني هاد لا فيديو هذه الاولى بور يعني اكسبليكاتيف على لي كومون فو دير كومون فو دير على لا ما فاصون de voir les choses maintenant في الحراك هذايا. و j'espère ان شاء الله ندير لكم une autre vidéo وندخلوا plus dans le détail. والسلام عليكم.